سجدے چ رکھ کے آہدی ٻیٹھی ہے، مالک، زندگی دی پہلی نماز میں بغیر چادر دے پڑھدی پئی۔ سبحان اللہ۔ بلاؤ نے، زندگی دی پہلی، بسم اللہ، زندگی دی پہلی نماز بغیر ردا دے پڑھدی۔ کربلا توں کوفہ، بس تیرا ذہن تبدیل نہ کراں، کربلا توں کوفہ 45 میل، سادات دا 43 قضیہ۔ جیڑھے کوفے دے زوار ٻیٹھے ہو، سید بادشاہ تازے زوار ہن، میری گواہی ݙیوائے۔ کوفے شہر توں پہلے چاچا ہک مسجد آندی ہے، جس مسجد دا ناں ہے مسجد حنانہ۔ پہلے اس مسجد دا ناں مسجد خرابہ، ایندے وچ حشرات الارض راہندے ہن۔ جس ویلے سیداں دا لٹا ہویا قافلہ، شاہ جی یقین کرے، اسے مسجد دے دروازے تے پہنچا نا، انہاں ظالماں نے میٹنگ کیتی، اڄ دی رات انہاں پردہ داراں کوں اسے مسجد وچ قیام کرویندے ہیں، انہاں کوں حشرات الارض تکلیف پہنچیسن، ساݙے اتے عذر نہ آسی۔ رب دی قسم ہے، یقین کرے جواناؤ، جس ویلے علی دی عالیہ دھی دا قدم شاہ جی اس مسجد حنانہ دے دروازے تے پہنچے نا، تے حشرات الارض ٻاہر نکلن، ہک ݙوجھے کوں آہدن، چھپ جاؤ، تہاکوں پتہ نہیں محمد دی دھی آ ڳئی ہے۔ سبحان اللہ، او آ ڳئی ہے، بسم اللہ، او آ ڳئی ہے، بسم اللہ، او آ ڳئی ہے جیندا سورج حیا کریندا ہا، او آ ڳئی ہے جیڑھی نانے دے روضے تے ادھ رات ویلے، بالکل مختصر آ کھڑیاں۔ اڳے اڳے حالت یہ، اڳے اڳے ملکہ زنجبار، بی بی پاک فضہ، ساریاں بیبیاں کھڑین۔ اللہ لعنت کرے ابن زیاد کتے تے۔ اے حرامزادہ ݙیکھ کے آہدے، اگر اڄ میݙے دربار اچ کوئی شیعہ ہوویا، میݙی خوشی ݙیکھیا، اپݨے پیراں دی حالت ݙیکھیا۔ یقین کرے، میں بالکل جلدی کر رہیا، اپݨے پیراں دی حالت، ایندے سپاہی ہن، ظالماں، تیمورہ دے قید خانے وچ مختار ثقفی جو قید ہے، اینکوں ٻاہر کڈھوا چا تے اڄ اپݨی خوشی دا اظہار کر۔ سݨسو عزادارو، سپاہی چاچا ٹرن، مختار دا کیڑھا عالم ہے؟ دیوار دا آسرا گھدی ٻیٹھے، زانو بلند، زانو دے اتے ہتھ، ہتھاں دے اتے متھا رکھ کے آہدا ٻیٹھے، اکبر دا تسا بابا، معصومہ دا زخمی بابا، وعدہ تاں تیݙا اڄ دا ہا، رب ڄاݨے ملاقات واسطے کیوں نہیں آیا۔ جیڑھے ہے کر سڳدے ہو، مختار یقین کرے عزادارو، ایہے لفظ ہن۔ اللہ لعنت کرے یزید دے سپاہیاں نے مختار دے زنجیر ہلائن۔ ابن زیاد یاد کیتا ہی، آہدے لعنت اللہ علیہ، اللہ ایندے اتے لعنت کرے۔ مختار ٻاہر ہے، ہر کہیں ݙٹھا ہے، او علی دا شیعہ آ ڳئے، ہائے، او علی دا شیعہ آ ڳئے، او علی دا شیعہ مختار آ ڳئے۔ چاچا یقین کرائے، ݙٹھا ہر کہیں، جس ویلے ہر پاسے شور بلند تھئے نا، بھئی او مختار آ ڳئے۔ شاہ جی تہاݙی جد دی قسم ہے، یقین کرے میں آہدا رہنداں، ݙٹھا ہر کہیں، جیویں علی دی عالیہ دھی ݙٹھا ہے نا، ایویں کہیں نہیں ݙٹھا۔ فضہ دی کنڈ تے متھا ونڄ رکھیس۔ ہکل مار کے آہدی، اماں فضہ دعا منگ، زمین پھٹ ونڄے، میں عالیہ مر ونڄاں۔ بی بی آہدی، علی دی دھی، تکلیفاں کربلا ہن، اکبر نوں برچھی لڳی ہے، موت نوی منگی۔ قاسم جیندا، لاش تے گھوڑے بھڄدے رہن، موت نوی منگی۔ اصغر نوں ترائے پھلا تیر لڳے، موت نوی منگی۔ حسین بھڄدے گھوڑے توں لہندا رہے، موت نوی منگی۔ ہائے علی دی دھی، کربلا توں کوفہ 45 میل، ساݙا 43 قضیہ، تیں موت نہیں منگی۔ ہکل مار کے آہدی، ہائے علی دی دھی، اے ݙسا ہݨ کیڑھی مصیبت آ ڳئی ہے جو موت پئی منگدی ہیں؟ ہکل مار کے آہدی، اماں، اتھاں میݙا ڄاݨݨ آلا کوئی نہ، پہچاݨݨ آلا کوئی نہ۔ اماں سامݨے ݙیکھ، بھرا مختار آ ڳئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ایویں حق بݨدے۔ بسم اللہ، بسم اللہ۔ ہکل مار کے آہدی، اماں، او سامݨے ݙیکھ، بھرا مختار آ ڳئے، میݙی چادر کوئی نہیں۔ رب دی قسم ہے، مختار شاہ جی ابن زیاد دے سامݨے آ کھڑا ہے، ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، ظالم، کیوں سݙایا ای؟ اے حرامی ݙیکھ کے آہدے، مختار، میں خوش ہاں، منگ، کے منگݨا چاہندا ہیں؟ آہدے، اللہ تیݙے اتے لعنت کر ݙے، جے پھردا ہیں تاں ہک گھوڑا۔ آہدے، کن ویندا ہیں مختار؟ آہدے، میں سݨے میݙا پیر حسین کربلا آیا ہوئے، میں کربلا ونڄ کے حسین دے قدم چم کے واپس ول آنداں۔ چھوٹی اولاد آلیو، جیویں حسین دی 4 سالہ دھی بی بی معصومہ کھڑی ہئی، سجاد دیاں کڑیاں دے اتے ہتھ ونڄ رکھا ہے، ہکل مار کے آہدی ہے، سجاد، اسے قیدی نوں آکھ ابن زیاد کولوں پچھ ݙیوے، میں ٻاہر آواں۔ او میݙے پیراں تے ورم آ ڳئے۔ سجاد، میں